اس ویلے میں موجود ہاں چکسواری نے بہت ہی خوبصورت علاقے پلاک وچ۔ اے علاقہ سارا منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی گیا۔ اس مکاناں نال اے پانی لگی رہیا۔ اس گھرا جیہڑے بندے رہی رہے نا، انہاں کی اتھوں کرنی پیسی ہے نقل مکانی۔ انہاں نے اتھے مال مویشی بدھا ہویا، منجھاں وی بدھیاں ہویاں، گائیاں وی بدھیاں ہویاں، ککڑیاں وی آئیاں۔ اتھے نہ صرف منجھاں گائیاں یا گھوڑے وی اساں کافی زیادہ اتھے چیک کری رہے ہاں۔ منگلا ڈیم نا پانی وی نال لگایا۔ اس توں کوئی خطرہ شطرہ آیا؟ خطرہ ہے، پر تکنے ہن کیا صورت حال ہونی ہے۔ اللہ باٹی بھری تے دودھ دیسی۔ اے منجھ آئی جناب عالی 7.5 لاکھ نی۔ اے الگ پورشن ہے۔ اتھا ککڑ ہے، گائیاں یا بکریاں یا۔ اس گرائیں نی آبادی تقریباً 150، 200 ہوسی ہے۔ 30، 40 کی گھر ہے۔ پورا ایک گراں خطرے وچ ہے۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہوئے ہیں۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو ہے، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو ہے۔ اس ویلے میں موجود ہاں چکسواری نے بہت ہی خوبصورت علاقے پلاک وچ۔ اے علاقہ سارا منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی گیا۔ منگلا ڈیم نا پانی بہت ہی تیزی نال اپر چڑھی رہیا۔ اس ویلے منگلا ڈیم نا لیول ہے، او ہے 1236 نے درمیان، اور 5 توں 6 فٹ گنجائش رہی ہے منگلا ڈیم نے پانیاں وچ۔ اس تو بعد اے لیول جسلے فل ہوسی ہے، تاں بیک سائیڈ جا تساں مکان نظر آئی رہیا نا، اے پانیاں نے اندر ہوسی ہے۔ اس ویلے بالکل اس مکاناں نال اے پانی لگی رہیا اور بڑی تیزی نال اس پانیاں لیول روز بہ روز اپر بدھی رہیا۔ اے تساں دیوار چیک کرو ہے، 6 توں 7 فٹ دیوار اس پانیاں نے اندر ہے، اور اگر 6، 7 فٹ اے پانی اپر چڑھیا تاں اے پوری دیوار ہی اس پانیاں نے اندر ہوسی ہے اور اے ظاہر ہے مکان اس پانیاں نے اندر آئی جاسی ہے۔ اس گھرا جیہڑے بندے رہی رہے نا، انہاں کی اتھوں کرنی پیسی ہے نقل مکانی۔ انہاں نے اتھے مال مویشی بدھا ہویا، منجھاں وی بدھیاں ہویاں، گائیاں وی بدھیاں ہویاں، ککڑیاں وی آئیاں، کھٹاں وی ڈڑیاں ہویاں۔ مین کہ اتھے بندے رہی رہے۔ اے غیر آباد مکان نہیں ہے۔ اے منجھاں گائیاں اتھے بدھیاں ہویاں، کھٹاں وی ٹھیاں ہویاں، کرسیاں وی آئیاں، ٹریکٹر وی آیا، ہر ایک ہی چیز انہاں نی اتھے موجود ہے۔ باقی او وی دعا کری رہے ہوسن کہ منگلا ڈیم نا پانی اتھوں واپس ہوئی جائے، پر جیہڑے حالات جائی رہے نا، اتھوں ایہہ پتہ لگی رہیا ہے کہ اے منگلا ڈیم نا پانی اپنے فل لیول پر جاسی ہے۔ اے رار ہے پلاک، پر اس تو پار تساں نظر مارو، او نے نیو ٹاؤن ڈڈیال، او پار تساں بنگلہ نظر آئی رہیا سی، او ہے نیو ٹاؤن ڈڈیال نا بنگلہ۔ اگر صبح نے ٹائم اتھا تساں اچھو نا تاں پھر صحیح ویو بننا ہے۔ انہاں مکاناں نال اس ویلے منگلا ڈیم نا پانی لگا ہویا ہے۔ بیک سائیڈ سوں پانی اے داخل ہوئی رہیا انہاں مکاناں نے اندر۔ تاں جس سپیڈ نال اے پانی چڑھی رہیا نا، تاں لازمی اے پانی اس مکاناں نے اندر جاسی ہے، اس گرائیں نے اندر جاسی ہے۔ اس گرائیں نے اندر جتنے گھر ہے نا، او سارے اس منگلا ڈیم نے پانیاں نے اندر جاسن ہے۔ سالوں سال ہی جانے، تے ظاہر ہے جنوں وی جاسن ہے۔ اے بہت ہی تگڑا بوٹا سی ہے، اے وی 6 توں 7 فٹ اس منگلا ڈیم نے پانیاں نے اندر ہے۔ اے اجے جگہ گہرائی وچ ہے۔ جوں اے پانی اپر چڑھسی نا، تاں اگے تھیا ہی میدان ہے، اگے میرے نا میرا ہے۔ تاں سو اے پانی بہت دورا تک جاسی ہے۔ ایک او تک پار مکان ہے، ایک اے تک مکان ہے، ایک اس تو اگے مکان ہے۔ اتھا تقریباً چھ توں ست مکان ہے۔ اسا منگلا ڈیم نا پانی اپر جاسی نا، تاں پھر اے مکان اس پانیاں نے اندر آئی جاسی ہے۔ تاں باقی اساں اتھوں چیک کری رہے ہیں، کافی زیادہ لوک نقل مکانی وی کری رہے مچھوے پر۔ اے تاں بھاپے نسو نس جائی رہے، اتھوں انہاں مچھوا بایا تاں او جائی رہے او تک پار۔ ظاہر ہے سیف علاقہ ایریا اوہا ہی ہے۔ ایک کشتی وچ ایک پورا کنبہ جائی رہیا، اس نے اندر انہاں سامان وی اپنا رکھیا، جیہڑا انہاں قیمتی سامان آیا۔ او اتھوں نسو نس نقل مکانی کری رہے پارلی سائیڈ، کیونکہ اے رارلی سائیڈ سیف نہیں ہے۔ انہاں مکاناں نی بیک سائیڈ تے چیک کیتی ہے، اے انہاں نی فرنٹ سائیڈ ہے۔ ترے سوں چار مکان ہے، اے منگلا ڈیم نے پانیاں نے اندر آئی جانے۔ باقی او پار ویکھی رہے اس پاسوں، انہاں نی اتھا گڈیاں وی کھلتیاں ہویاں۔ مین کہ اے گراں رچنا بسنا گراں ہے۔ چاچا، منگلا ڈیم نا پانی تاں اپر چڑھی رہیا۔ ظاہر ہے۔ ہور تقریباً 5 توں 6 فٹ اپر چڑھیا تاں ظاہر ہے مکان اندر ہوسن۔ 5 فٹ ہے ہور ہے۔ کیا تاں کیا کہ مکان نال پانی لگا ہے اس ویلے۔ ٹچ ہویا ہونا۔ تاں ہور ذرا پانی اپر چڑھسی تے پانی تھلے تک آئی جاسی ہے۔ آئی جاسی، آئی جاسی۔ تے جیہڑے بندے اتھا رہی رہے، نقل مکانی کرسن پھر ظاہر ہے۔ اے جانا پیسی ظاہر ہے، پانی اگے زور تو کوئی نہیں نا۔ تے باقی اگے اساں وی کافی چیک کری رہے، ہور مکان جیہڑے نا اس پانیاں نے اندر آئے۔ پانی وچ اچھنے وی۔ اساں پہلے اتھا چیک کیتیاں، اس نے منجھاں گائیاں کافی زیادہ ہے سن۔ اتھا نہ صرف منجھاں گائیاں یا گھوڑے وی اساں کافی زیادہ اتھا چیک کری رہے ہاں۔ ماشاءاللہ، ایک سوں ایک خوبصورت گھوڑا اساں کی اتھا ملسی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ پاپا جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ اساں ماشاءاللہ پیارے پیارے گھوڑے اتھا چیک کری رہے ہیں۔ اے گھوڑے کیہڑے؟ اے جناب میزا بازی آلے گھوڑے جی، چوہدری تنویر صاحب آف پلاک ہال یو کے، مرشد لجپال میزا باز کلب آف پلاک ہے۔ تے باقی نال منجیاں نے ڈیرے شیرے چوہدری اسد صاحب پلاک، نال ہی ماوے نے نائے نال مشہور ہے جناب ماما فاروق صاحب پلاک، ایک انہاں نا ڈیرہ منجیاں نا، ایک چوہدری امام نا ڈیرہ منجیاں نا۔ نیزہ بازی ہونی رہی ہے کیا؟ کوئی پوزیشن وغیرہ بھی آئیاں انہاں نیاں؟ جی ہاں۔ اے بیک سائیڈ پر اساں گھوڑا چیک کری رہے ہیں، کیا ناں ہے گھوڑے نا؟ اس نا ناں جی غلام عشق۔ کوئی پوزیشن وغیرہ، کوئی نیزہ؟ پوزیشناں ہی نے جناب عالی، تے اے ساڑے منشی صاحب نے، مالک ہی ہن، چوہدری شمرے صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب خیر ہے۔ اللہ نا شکر، سو سے ٹھیک ہے؟ جی ہاں، خیر ہے۔ ڈیرے پہ کتنے ہیں گھوڑے؟ ڈیرے پر چار گھوڑے ہیں۔ تے نیزہ بازی والے کتنے ہیں؟ نیزے بازی جی چار گھوڑے۔ چار گھوڑے۔ اور دوڑی رہے؟ دوڑی رہے۔ پوزیشن کنی رہے؟ کنی رہے۔ کتھا کتھا جانے گھوڑے؟ یہ سارے علاقے جانے ہیں جی، کشمیر، ہر علاقے جانے ہیں سارے۔ اے تک ماشاءاللہ اساں گھوڑا چیک کری رہے ہیں، وائٹ کلر وچ، بہت ہی پیارا گھوڑا ہے۔ کیا ناں ہے اس نا؟ اس نا ملنگا۔ اے بھی دوڑنا ہے؟ کیا عمر ہے اس نی؟ اس نی ہے تقریباً 14، 15 سال ہے۔ 14، 15 سال ہے۔ ہاں، نیچا چیک کری نا، منگلا ڈیم نا پانی نال لگایا۔ اس تو کوئی خطرہ شطرہ آیا؟ خطرہ ہے، پر تکنے ہن کیا صورت حال ہونی ہے۔ ذرا فل لیول پہ گیا تو اندر پانی آسی؟ ذرا پانی آئی جانا ہے، نزدیک اچھنا ہے۔ اچھا، اندر آئی جانا ہے۔ پھر بوریاں بسترے چانے پیسن ہے۔ ذرا چانے پیسن، ذرا۔ اساں متبادل ڈیرہ آیا ساڑے کول۔ اچھا، متبادل آیا۔ جی ہاں، متبادل ہے۔ کشتیاں وغیرہ بھی آئیاں؟ جی ہاں، سب کچھ سسٹم ہے۔ سارا سامان تساں رکھیا ہویا؟ جی ہاں، سارا سامان۔ گھوڑے نا الگ رکھے ہوئے، گائیاں الگ رکھیاں ہوئیاں، منجھاں الگ رکھیاں ہوئیاں، بکریاں الگ رکھیاں ہوئیاں اور ککڑ الگ رکھے ہوئے نے۔ ہر ایک چیز الگ الگ ہے جی اتھے۔ تے منجھاں کتنیاں کیاں؟ منجھاں بھی کافی ساری منجھاں ہیں۔ ہمارا دوست ہے، اسد دا نام ہے، اساں اس رکھے ہوئے۔ تے گائیاں بھی سر رکھیاں ہوئیاں؟ گائیاں بھی ہیں۔ ایک اور بندہ ہے، مام فاروق، انہاں نے۔ اچھا، ہر بندے نا الگ شوق ہے۔ گھوڑیاں والے الگ ہے، منجھاں والے الگ ہے، گائیاں والے الگ ہے۔ جی، جی۔ تے ککڑاں والے؟ ککڑاں والے الگ ہے۔ اچھا، ککڑاں والے بھی الگ ہے جی۔ جی ہاں۔ بہت ہی اتھا پیارا سسٹم ہے۔ ترے سو چار اتھا سٹیپ بنتے، تے ہر سٹیپ وچ انہاں الگ الگ مور رکھیا۔ تساں نا تعاون ہے جناب، اساں کول آئے اساں۔ جزاک اللہ، شکریہ جی، اساں اپنا قیمتی ٹائم دیتا ہے جی۔ بہت شکریہ سر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ شکر اللہ، اپنی سناؤ۔ کیا ناں ہے پاپے نا؟ اسماعیل۔ تے ڈیرہ سناں ہی ہے؟ ڈیرہ اچ تنویر صاحب ہے جناب۔ تے تساں؟ اساں سوار سمجھی گئے۔ اچھا، سوار۔ جی ہاں۔ قلعے تساں پٹنے ہو؟ جی ہاں، قلعے اساں مارنے ہیں۔ کتنے قلعے پٹے نے، کہڑی کہڑی جگہ پٹے نے؟ اجے پریکٹس ہے وقتی۔ اچھا، پریکٹس ہے۔ جی ہاں۔ کتنا ٹائم ہوئی گیا پریکٹس وچ؟ تقریباً 3، 4 مہینے ہوئی گئے۔ تے کتنا ٹائم چاہیے ہونا ہے؟ جتنا لاؤ اتنا چنگا ٹائم جی۔ تے میلے شیلے جانے ہو یا حالی؟ جی، انشاءاللہ 3 تاریخ میلہ ہے کوٹلی، 5 تاریخ ساں ڈڈیال ہے۔ یا نارمل ہے یا پریکٹس ہی ہے؟ اجے وقتی پریکٹس ہے جی۔ اے شورا صاحب اپنا بلی چیک کرو۔ اوئے ہوئے ہوئے۔ اے جناب نائک ہوراں آلی سی جی۔ بلی چیک کرو جی۔ اے دوستاں کولوں۔ پیارا کلر ہے جی۔ کہڑی نسل بلی ہے؟ یہ کوئی پتہ نہیں جی، اے بالو جی ہے۔ بالو ہے؟ جی ہاں، یہ کتا ہی نہ رکھیا۔ کتا ہی تے اے دوئے آپس وچ کھیلنے ہوسن نا پھر۔ واہ جی واہ۔ بعض دفعہ کتے نے مارنے ہی مارنے۔ ذرا بچے نا دوئے۔ اگر نیزہ بازی کرو، ذرا اس واسطے چاہیے ہونا ہے سامان۔ اے ہے جی سارا سامان نیزہ بازی والا، اور اے سارے نیزے ہے جی، بیلٹ ہے، باقی اے کہ منہ چیزاں بنے، تے او چیزاں ہوئیاں۔ انہاں گھوڑیاں کافی زیادہ پوزیشن ون کیتیاں ہوئیاں۔ اور ٹرافیاں اے تک سنگی نظر آئی رہیاں ہوسن، چھوٹیاں بڑیاں ہر قسم دی ٹرافی سنگی اتھے نظر ایسی ہے۔ ہن سائیں چیک کرانے ہیں جی منجھاں۔ ماشاءاللہ ساں منجھ چیک کرو جی۔ او بیک سائیڈ وچ سنگی منجھاں نظر آئی رہیاں ہوسن۔ 8 سو 10 اتھا منجھاں بدھیاں ہوئیاں، ساریاں منجھاں دودھ آلیاں ہوئیاں جی۔ چرا اس ویلے کری رہیاں، پٹھے کھائی رہیاں تے کری رہیاں انجوائے۔ واہ جی واہ، کترا اس ویلے کھائی رہیاں، ترے منجھاں ادخ بدھیاں ہوئیاں، ایک ادخ بدھی گیا، تے باقی ترے منجھاں بیک سائیڈ پڑیاں۔ اے ساریاں سوئیاں ہوئیاں۔ انٹرویو ہوئی نے جناب۔ جناب پہلے جی میں چیئرمین ہاں، اتھے کوئی گڑبڑ ہوئی جائے ڈیریاں تے سارا کوئی مارا سٹیا نے۔ اے من جناب والے آئی 4.5 لکھ نی۔ نواں بندہ چاہسی، انشاءاللہ باٹی بھری تے دودھ دیسی۔ اے منجھ آئی جناب والے 7.5 لکھ نی۔ اے چنگی منجھ ہے جناب۔ 7.5 لکھ نی؟ جی ہاں۔ 15، 20 کلو دودھ آسا۔ اے منجھ جناب والے آئی نے 5.5 لکھ نی۔ بڑا چنگا مہنگا مال بدھا ڈیم نے اندر۔ اے جھوٹی ہوسی ہے تو پھر ملو مہنگی ہوسی ہے۔ جی ہاں۔ اے منجھاں وی چنگیاں جناب، چنگا دودھ دینیاں۔ اے منجھ نائک ہوراں دی تاجی چوہدری اسد صاحب پلاک، اے سونے والی ہے جی۔ اے سونے والی ہے۔ جی ہاں۔ اے کتنی آنی آئی ہے؟ جناب والے آئی 8 لکھ نی۔ 50 سو؟ ٹھیک دسنی جی، 50 سو۔ 50 سو۔ اے نکے بچے سے، اے بالو مالو۔ تے دودھ کدھر جانا انہاں نا؟ دودھ جناب عالی گھر استعمال کرنے، اپنے شوق مارے رکھی نے۔ کتنا دودھ جانا انہاں نا؟ اے ہن چوہدری اسد صاحب کی پتہ ہوسی، کدے مہینے۔ چوڑے سہی ہوسن۔ نہیں، نہیں، گھر ہی نہیں جانے سارا جی، کدے مہینے آئے نہیں۔ اے پینے ذرا جا نکے ہیں نا، بڑے ہوسن تے پھر دودھ چھوڑسن۔ جی ہاں۔ چرا شرا بھی کرنا، نال دودھ پینا۔ شوق مارے اب۔ کیا رکھیا نے؟ اے مرغا۔ مرغا؟ جی ہاں۔ اسی تکی بھکھ لگی دی۔ وہ پرسوں اس نے تے پکایا سا 5، 7 کلو جناب۔ سو بیا کون نا، بیا ہونا سا، سب دیہاڑی پہ جاواں اتھے۔ ماموں ہوری بیٹھے ہوئے۔ اور اسد صاحب کرے؟ اے اسد صاحب ہیں۔ جی جناب۔ اے ماں فاروق صاحب ہیں، جنہاں نے ڈیرہ ہے جناب۔ ٹھیک ہے۔ تے اے جناب دے گئے سارا سسٹم کری گئے۔ ماشاءاللہ، ساں ڈیرہ چیک کیتا جی، بہت ہی پیارا ماحول ہے ڈیرے نا۔ مہربانی جناب، شکریہ۔ منجھاں وی چیک کیتیاں، گائیاں وی چیک کیتیاں، بکریاں وی چیک کیتیاں، ککڑ وی چیک کیتے، گھوڑے وی چیک کیتے۔ ہر ایک واسطے سارا الگ الگ سسٹم ہے۔ تے منجھاں نا جا شوق ساں پالیا ہونا، صحیح میں۔ سب تو سربراہ جڑے ساڑے ماما نے، ماما فاروق صاحب نے، ساڑے سربراہ۔ انہاں ساریاں کنٹرول انہاں کیتا ہویا۔ انہاں نے بالکل جی، سارے ساریاں کنٹرول۔ اساں سب نوں انہاں نے انڈر ہے۔ باقی ماما ڈیم وی چڑھی رہیا، چمیاں مارنے کونی۔ کیونکہ می لگنا ہن 4-5 فٹ گنجائش رہی گئی نا، تاں پانی اندر ایسی ہے۔ بالکل، یہ گل ہے جی، بڑی مشکل ہے پانیاں نی۔ چلو، اللہ بہتر کرسی۔ اے الگ پورشن ہے، اتھا ککڑ ہے، گائیاں یا، بکریاں یا اور منجھاں یا۔ اتھا نے سبھا ہے ماواں اور گائیاں ساں چیک کرو جی، ماشاءاللہ پیاریاں گائیاں، ایک غصے والی گاں لگنی ہے۔ ہاں، نہیں، نہیں، ویسے ہی کر رہی جناب۔ اے ویکھی گنو، ماشاءاللہ پیاریاں پیاریاں گائیاں اتھا بدھیاں ہوئیاں جی، ایک سو ایک خوبصورت۔ اے خاص ورائٹی ہے۔ جی ہاں۔ کیہڑی نسل نی گاں ہے؟ یہ جناب ساہیوالی ہے جناب۔ تے دودھ دینی نے جناب 25 لیٹر۔ 25 لیٹر دو ٹائم نا؟ جی ہاں، دو ٹائم نا۔ انہاں نے دودھ بڑا ہونا ہے۔ جی ہاں۔ ہن تازی سونے آلی ہے نا۔ جی۔ پچھلے سال 25 دیتا سا، جنہوں مت نیلا شیلا کھانی زیادہ دے اوڑے۔ باقی ہے منجھاں جی۔ یہ جناب عالی۔ اے کھانگڑیاں ساریاں؟ سونے آلیاں جناب۔ اچھا، سونے آلیاں، سناڑیاں ساریاں۔ جی ہاں۔ صحیح جی۔ پچھلے سالاں نے پیارا ماحول ہے جی۔ پچھلی باری ماحول کی ڈیم آیا، جس نے وچ اے مکان اندر آیا، کیونکہ او نشان وغیرہ بھی لگے ہوئے، تو کافی ہے اساں چیک کریے کہ ڈیمیج ایریا ہے۔ پانی جس حساب نال اپر چڑھی رہیا، تو اے اساں گنجائش چیک کرو، تو لازمی پانی اس نے اندر جاسی ہے۔ اس نے دیواراں نال اے پانی اس ویلے آلموسٹ ہی لگا ہوا ہے۔ جس سپیڈ نال پانی اپر چڑھی رہیا، تو لازمی اے پانی اندر ایسی ہے۔ جی۔ پانی اندر اچھنا ہونا۔ جی، تھوڑا مچ اچھنا۔ اگے او بائی رہے سن کیاں کہ جسا منگلا ڈیم نا پانی اپر چڑھنا، تاں اساں کی پھر اتھوں جانا پینا اگے پچھے۔ فل ہوئے نا تاں پھر تھوڑا خطرہ ہونا۔ تاں ہن ظاہر ہے فل تاں ہونا پیا ہی ہے، آلموسٹ ہی نیڑا لگا ہوا ہے۔ نہیں، اجے کم تھوڑا لیٹ ہے نا، 5-7 دیہاڑے لگسن۔ میلہ کوئی سا جگہ کھلی۔ ٹھکانا تکیا ہونے نا اگلا۔ جی ہاں۔ اگلا ٹھکانا ہونا چاہیے نا، پھر ایمرجنسی چ ٹھکانا بھی نہ لبھے۔ جی ہاں، روڈاں پر آئی جاؤ ہے۔ جی ہاں۔ اساں جڑے اس ویلے موجود ہاں، او بند پر موجود ہاں۔ اس سائیڈ بھی منگلا ڈیم نا پانی ہے اور اس سائیڈ بھی منگلا ڈیم نا پانی ہے اور اس سائیڈ وچوں روڈ نکلی تے جائی رہی ہے، جیڑی اگے گرائیں کی ٹچ کرنی ہے، اس گرائیں کی بھی ٹچ کرنی ہے اور اس گرائیں کی بھی ٹچ کرنی ہے۔ نہ صرف او گراں خطرے وچ ہے بلکہ اے گراں بھی خطرے وچ ہے۔ جسا منگلا ڈیم نا پانی فل لیول پر گیا نا، تاں لازمی لازمی انہاں گھراں وچ پانی منگلا ڈیم نا داخل ہوسی ہے۔ جس سپیڈ نال پانی اپر چڑھی رہیا نا، تاں اے گھر بھی منگلا ڈیم نے پانی نے اندر ہوسنا ہے۔ اے پار تساں گھر نظر آئی رہیا سی ہے۔ اے وی اس ویلے بالکل منگلا ڈیم نے پانی نے دندا لگا ہویا۔ او پار عوام تساں چیک کری رہے ہوسو، او تاں اس ویلے کری رہی ہے انجوائے، مچھیاں وغیرہ پوڑی رہی ہے۔ پر اے جڑی عوام ہے نا گرائیں آلی، او تاں بڑی پریشان ہے۔ انہاں وی آخنے گھر پہلوں ہی تارے ہوئے، انہاں گل کیتی ہے نا کہ جسا منگلا ڈیم نا پانی آیا نا، تاں اساں کی تساں نا گھر چاہینا ہوسی ہے، جتھا اساں رہنا ہے کچھ دیہاڑے، جب تک منگلا ڈیم نا پانی انہاں گھراں وچ ہے۔ جسا لہہ گیا تاں چاہے تساں اساں کی واپس بھیجی اوڑیا۔ اس گرائیں نی آبادی تقریباً 150، 200 ہوسی ہے۔ گھر تساں چیک کرو ہے کہ کتنے زیادہ اتھا گھر ہے، 30، 40 کی گھر ہے، پورا ایک گراں خطرے وچ ہے۔ پہلے دور چ اتھا ہونا سی ہے رسیاں آلا پل۔ جسا منگلا ڈیم فل لیول پر گیا نا، تاں او پل ترٹی گیا، تاں پھر اس تو بعد اے بنایا گیا سی ہے بند، تاکہ عوام کی کسے قسم نی پریشانی نا سامنا نہ کرنا پے۔ منگلا ڈیم نا پانی ہن جتنا مرضی اچھے، اس آبادی کی، اس روڈے کی کوئی خطرہ کونی ہے۔ اگے پانی اپر چڑھنا سی ہے، تے او پانی اس پلے نال لگنا سی اور پل وی ترٹی جانا سی ہے۔ تے پھر عوام اتھوں بڑی اوکھی گزرنی سی ہے۔ کچھ ہی عوام اتھا آئی رہی ہے، شکار وغیرہ وی کری رہی ہے، مچھیاں وی پوڑی رہی ہے، تے کری رہی ہے فل انجوائے۔ عوام نی اتھا تے بہاراں لگیاں ہویاں۔ او پاری عوام دیکھو نا، مچھیاں پوڑی رہی ہے، تے اتھا وی عوام مچھیاں پوڑی رہی ہے۔ منگلا ڈیم وچ کافی زیادہ مچھی لگی رہی ہے اور عوام مچھی پوڑی نا کھائی پی رہی ہے تے عیاشی کری رہی ہے۔ باقی اج نی ویڈیو تساں تکی ہوسی ہے، کافی گھراں کی خطرہ وی ہے اس تو، اور لوگ پریشان وی ہے کہ اے اگر منگلا ڈیم نا پانی فل لیول پر گیا تاں پھر ظاہر ہے اساں کی نقل مکانی کرنی پیسی ہے، اگے پچھے جانا پیسی ہے۔ او وی آخنے کہ منگلا ڈیم نا پانی فل لیول پر نہ جائے تاں اساں اتھے ہی ٹیے رہاں تاں اگے پچھے نہ جاں۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی ہوئی گیا تاں معاف کرے۔ بہت جلد ساڑی خدمت اچ نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔